ناظرين هيڊلائنس اوهان ڏٺيون خبر اوهان سان جيڪب آباد مان شيئر ڪنداسين جيڪب آباد جي اي ڊي سي ڪالوني مان عورت جو لاش هٿ آيو آهي سول لائين ٿاڻي جي حد اي ڊي سي ڪالوني جو رهواسين عورت سلميٰ ڌي اسلم ميراڻي جو لاش مليو آهي اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي لاش اسپتال منتقل ڪيو جتان ضروري ڪارروائي بعد فوتي عورت جو مڙهه وارثن حوالي ڪيو ويو آهي. پوليس معاوضي وارثن چيو آهي ته عورت خودڪشي ڪئي، وڌيڪ جاچ جاري آهي. جيڪب آباد مان خبر اوهان سان شيئر ڪيون پيا، جيڪب آباد جي اي ڊي سي ڪالوني مان عورت جو لاش هٿايو آهي. سول لائين ٿاڻي جي حد اي ڊي سي ڪالوني جي رهواسين عورت سلميٰ ڌي اسلم ميراڻي جو لاش مليو آهي. اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي لاش اسپتال منتقل ڪيو، جتان ضروري ڪارروائي بعد فوتي عورت جو مڙهه وارثن حوالي ڪيو ويو آهي. پوليس موجب وارثن چيو آهي ته عورت خودڪشي ڪئي، وڌيڪ جاچ جاري آهي. جيڪب آباد مان خبر اوهان سان شيئر ڪيون پيا جيڪب آباد جي اي ڊي سي ڪالوني مان عورت جو لاش هٿ آيو آهي سول لائين ٿاڻي جي حد اي ڊي سي ڪالوني جي رهواسڻ عورت سلميٰ ڌي اسلم ميراڻي جو لاش مليو آهي جيڪب آباد مان تفصيل معلوم ڪنداسين حضور بخش مغيري کان جي حضور بخش مغيري آگاهه ڪجو. جي بلڪل افسوسناڪ خبر اسان جيڪب آباد اي ڊي سي ڪالوني مان عورت جي لاش حادثي واري واقعي جي ڪارڻ معلوم نه ٿي سگهيو آهي پوليس ذريعن کان ملندڙ ڄاڻ موجب عورت جي خودڪشي بابت اطلاع مليو آهي سول لائين ٿاڻي جي حد آهي اي ڊي سي ڪالوني جي رهواسڻ عورت سلميٰ ڌي اسلم ميراڻي کي سول اسپتال آندو ويو جتي ڊاڪٽرن پاران موت جي تصديق ڪئي وئي وارثن موجب عورت خودڪشي ڪئي آهي. واقعي جي وڌيڪ جاچ ڪري رهيا آهيون، موت جي ڪارڻ معلوم ڪرڻ جي لاء ڪوشش ڪري رهيا آهيون، ضروري ڪارروائي بعد وارثن لاش وارثن حوالي ڪيو ويو آهي، پوليس جي. مهرباني حضور بخش مغيري تفصيل ڏيڻ جي لاء.